السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كما طلبتم مني باش نقوم بتصحيح بعض الامتحانات اللي كانت البارح بالنسبة للغة الفرنسية. إذا غادي نبدي إن شاء الله هذا النهار بتصحيح امتحان أكاديمية الدار البيضاء. وفعلا أنني استقبلت في الواتساب تقريبا الامتحانات نتاع بعض الجهات. مع الأسف بعض الجهات عطاهم الوراق يجاوبوا فيهم. هذوك اللي مثلا عندهم الوراق يجاوبوا فيهم صيفطوا لي برودكسيون اكريت في الواتساب، وان شاء الله غادي نقوم بالتصحيح نتاعها باش كتكون عندنا واحد الفكره عامه على هذه الامتحانات. هنيئا لكم لانني قريت جميع التعليقات. هنيئا للمشاركين والمشاركات بالعمل نتاعهم الحمد لله الذي يثلج الصدر بالنسبه للغه الفرنسيه. الحمد لله درتو اللي عليكم والكمال على الله. الله يسهل عليكم كاملين والله ينجحكم كاملين، ونتمنى لكم النجاح والتوفيق في المواد المقبله ان شاء الله. كان وعدكم غدا ان شاء الله او بعد غدا نزيد تصحيح امتحانات اخرين. بطبيعه الحال هذا كيطلب شويه الوقت، وراكم عارفين دابا مع لا سيرفيونس ما كيكونش الوقت بزاف باش نصحح كل شيء مره واحده، رغم انني كنت بغيت ندير هذا الشيء مره واحده. اذا على بركه الله نبديو بالامتحان نتاع كازابلانكا. الوغ كيما تشوفوا ليبروف دو فرونسي كانت على لو بير غوريو، مقتطف نتاع quand le père Goriot est en train de mourir et quand il cherche ou bien il veut que ses filles viennent pour lui rendre une dernière visite. C'est-à-dire bien sûr had texte de père Goriot كيهضر مع Eugène وكيبين الحزن نتاعو وفي نفس الوقت الغضب نتاعو ان بناتو ما جاوش يشوفوه هو كيحتضر. اذا حس بواحد الحقره، حس بلي ان بناتو ما كيبغيوش وهو اللي ضحى بكل حياته من اجلهم. اذا التكست بالنسبه للكازا راكم عارفين هو هذا التكست من درتي التصويره، وهادو لي كيستيون اللي كانوا على 10 زائد لا برودكسيون اكريت. الوغ بالنسبه للاجوبه، la question numéro 1, l'auteur bien sûr Balzac ou la Honoré de Balzac, le titre le père Goriot, genre littéraire إما نكتب un roman إما ندير un récit normalement هي مقبولة أو un roman réaliste هي مقبولة. le siècle أي أنه القرن اللي تكتب فيه الكتاب، le siècle c'est le 19e siècle. Alors où se situe ce passage? Est-ce que c'est au début ou au milieu ou à la fin? Bien sûr كنعرفوا بلي على التالي نتاع الرومان le père Goriot va mourir, donc c'est vers la fin du roman. Donc la question, la réponse c'est هذيك elle, qu'est-ce qu'elle remplace? Les deux filles du père Goriot, les enfants du père Goriot, les enfants من الابناء. احسن صراحه جواب هو les deux filles. ولا ما عرفتش سمياتهم راه ماشي مشكل، لا درت Anastasie et Delphine très très bien. Alors quatrièmement, مثلا relever dans le texte une phrase qui montre l'indifférence des deux filles. C'est-à-dire انهم ما مسمينش باباهم ولا مثلا ملي كيقول mourrais-je donc comme un chien. بيان سور كاين بزاف الجمل اللي كيبينوا بلي ان البنات نتاع لو بير غوريو ما كانوش مسوقين له. انا كنختار منهم وحده، اي ان درت وحده عندها نفس المعنى راه حتى هي صحيحه. عطاونا في لا 5e question, dites est-ce que c'est vrai ou la faux. Eugène est un enfant du père Goriot. واش هذا ابن تاع لو بير غوريو؟ بيان سور سي فو. كنعرفوا في الرومون في القصص اللي شفناهم ان Eugène c'est un jeune étudiant de droit qui habite dans la même pension où habite le père Goriot. Alors Bianchon est l'une des deux filles du Goriot. اصلا Bianchon c'est déjà un étudiant ولد un étudiant de médecine qui habite lui aussi dans la pension de Madame Vauquet. Donc bien sûr c'est faux. Alors sixièmement, il compte عفوا il بلا s ou compte بلا nt.
il compte sur les enfants de ses filles pour qu'ils le vengent. Donc كيقول لك علاه من كيعتمد باش انهم ينتقموا له. هو كيقول في واحد الباساج leurs enfants vont se venger, c'est-à-dire ولادهم غادي ينتقموا لي. دونك هو معتمد على les enfants de ses filles ou bien ses petits-fils. وديك petit ou fils بيناتهم un trait d'union. Alors quel est le registre dominant؟ مع الاسف هذا الريجستر ما خدمناش مزيان، وعلى ما اظن كاع ما خدمناش لان الاغلبيه ما كنتش نظن غادي يطيح، ولكن المهم نهضروا عليه. لو registre dominant c'est-à-dire le temps dominant، النبره نتاع النص كي دايره بيان سور باتيتيك، وسميها باتيتيك لانها كتشف، دار فيها واحد الحزن، ماشي ايغونيك، لان ايغونيك ليغوني هي من كنتفلا كنقشب على شي واحد. مثلا جبنا مثلا شابيتر نيميرو 1 دو كونديد، سي ان طون كي اي ايغونيك. علاش؟ لان فولتير كيقشب على لو بارون لا بارون اي بونغلوس. Alors la figure du style bien sûr la comparaison لان عندنا كوم، ملي كتجي عندي كوم ما نهرش الدماغ نتاعي bien sûr ما غاديش نشرح علاش، لانهم قالوا لي سوا la figure de style. alors في la 9e ولا 10e question الجواب نتاعكم الاختيار نتاعكم اما وي اما نو، المهم يكون بيان جوستيفيي. مثلا اسكو il est sévère، واش قاصح مع بناتو؟ non il n'est pas sévère avec ses filles car ils ne sont pas venus et elles savent qu'il est malade. مثلا عارفين بلي انه مريض وما جاوش. هذا كمثال. 10e question est-ce qu'il a le droit de se plaindre؟ واش عنده الحق انه يتشكى؟ bien sûr عنده الحق. oui il a le droit de se plaindre car il leur a donné tout، لان عطاهم كل شيء، et ils ne sont pas venus alors qu'il est en train de mourir، c'est-à-dire وما جاوش الوقت اللي هو كيموت. دونك لاحظتوا ان الاسئله الحمد لله كانت سهله بزاف. تقدروا ديروا واحد الخطا على ما اظن في لو ريجستر، ولكن باستثناء لو ريجستر ما نظنش انكم غادي تجيبوا شي اخطاء كبيره. ندوزو دابا لا برودكسيون écrite. Pour certains, les parents qui ont atteint un certain âge ne doivent plus être pris en charge par les enfants mais doivent être placés dans des maisons de retraite. كيقول لك بالنسبه لوحدين ان الاباء من كيوصلوا لواحد لاج، واحد السن معين، ما خصهمش يبقاو ولادهم هما اللي مكلفين بهم، ولكن خاصنا نديروهم في دي ميزون دو روتريت. هذا كيفكرنا بداك الموضوع اللي خدمناه في القناه، واللي كنت صححت بعض لي برودكسيون اكريت نتاع بعض المشاركين والمشاركات، واللي مهم في داك التصحيح اللي درناه هو ديك لا ريشيرش دي زيدي. لا ريشيرش دي زيدي هي قلتها كيما كانت في الاول، بيان سور تقدروا ديروا احسن منها. درت واحد الطابلو اللي درتو في الوسخ pour ou contre. هادو pour le fait de mettre les vieux dans des maisons de retraite، هادو مع ان خصنا نديرو الناس الكبار و لي بارون في لي ميزون دو retraite، وهادو كيقول لك لا سي دي كونتر. مثلا هادو هي امثله، مثلا درتو هما لي زارغيومون اللي يقدروا يعطيو. on s'occupe mieux d'eux dans les maisons de retraite، c'est-à-dire كان يهتموا بهم اكثر في دار المسنين. ils ont des médecins، on leur choisit leur nourriture، عندهم الطباء كيختاروا لهم حتى الماكله نتاعهم. deuxième argument، l'homme et la femme travaillent actuellement، ils ne peuvent pas s'occuper des vieux car ils sont tous les deux dehors، c'est-à-dire الرجل والمراه كيخدموا برا، دونك ما يقدروش يهتموا بلي فيو ولا لي بيرسون اجي كما قالت لي واحد الاخت. لي بيرسون اجي في الحقيقه احسن، لان بيرسون اجي اللي فيها شويه قاصحه. ils sont tous les deux dehors، c'est-à-dire كاملين راهم يخدموا برا. les parents comprennent que c'est dans leur intérêt، الوالدين كيفهموا بلي ان هذا في المصلحه نتاعهم، et on leur rendra visite une fois par semaine، وكنزوروهم مره في السيمانه. واخر ارغيومون اللي درت ils ont de la compagnie، c'est-à-dire عندهم الناس اللي توانسوا معاهم، ils peuvent parler communiquer avec les vieux qui sont avec eux. هادو الناس اللي مع الفكره اننا نديرو لي فيو في لا ميزون دو روتريت. هادو اللي ضد مثلا كيقولك سي اور دو كيسيون، c'est-à-dire هادي ما عجبنيش كاع هاد الفكره، كار سي كونتر لي فالور هيومان، هادي ضد حتى القيم الانسانيه. on les jette dans une maison de retraite comme des déchets، كنرميهم بحال اللي كنرميو حاشاكم الزبل. ils ont deuxième argument ils ont tout fait pour nous
c'est-à-dire داروا كلشي بالنسبة لينا. ils se sont sacrifiés, la le sacrifice, c'est-à-dire ضحاو من أجلنا et nous le remercions de cette façon. وكنشكرهم بهذه الطريقة في واحد لاج où ils ont besoin de nous، واحد لاج اللي هما كيحتاجونا. ثالث argument، notre religion nous ordonne، الدين تاعنا ماشي كينصحنا، لا، كيعطينا أمر de prendre soin d'eux et quand ils deviendront vieux، كيقول لنا اهتموا بالوالدين وخاصة ملي كيكبروا، وحنا عارفين ولا تقل لهما أف. هنا الله سبحانه وتعالى أنه وصانا بالوالدين، والرسول صلى الله عليه وسلم كذلك. nos enfants vont nous faire la même chose، c'est-à-dire ولادنا غادي يديروا لنا نفس الشيء من حنا كنكبروا، وفي التالي rien ne remplace، حاجة ما كتعوض داك الدفء العائلي avec les enfants et les petits-enfants، مع الأبناء والأحفاد، c'est-à-dire adieu à notre société si on a fait. دونك هذا بحال درتو في الوسخ. ملي كندير هاد الوسخ، أهم حاجة اللي كنستافد منها واسمها هي أنني نلعب على لي بلون بسهولة. لي بلون ما تقويش عليك وقوت لي بلون الخاويين، تعلموا جوج لي بلون. إلا كان عندي مستوى، هذه النصيحة من بعد، نتمنى لكم يا ربي تنجحوا كاملين، ولا اللي ما وفقوش الحظ إن شاء الله في الدورة الاستدراكية ماشي نهاية العالم، يقدر يراترابي شوية في الدورة الثانية. اللي ما وفقوش مع الأسف كاع الله في هذا العام الجاي إن شاء الله يوفقوا إذا نظم الوقت نتاعو. هو تنظيم الوقت. وشفت العام اللي داز أن الناس اللي خدموا شهرين بجدية جابوا دي مونسيون، وهذه كنقولها لكم لأن شفتها في المقرر كامل، وتبارك الله جابوا لي مونسيون. وهذا ماشي راه واعر عليكم، راكم تقدروا ديروا العجب في تنظيم الوقت والإرادة. إذا ملي كندير هادو كيبقى عندي الاختيار، واش نخدم بالبلون سامبل؟ لا، كنت ما نقدرش نخدم بزاف ونترون، نخدم اسيدي بالبلون سامبل وما يسالي حتى واحد، على الله اسيدي ندي 5/10، ولا الله يستر ندي 0 ونخرج على الموضوع. كنت شفت راسي قاد ندير البلون دياليكتيك، لأن البلون دياليكتيك أضعف الإيمان ندي واحد 6.5. كنت عندي ان بون سين راني نقدر نوصل حتى 9.5. إذا نتوما اختاروا، حتى واحد ما يقدر يبزز علينا لو بلون اللي غادي نديرو. الوغ مثلا هنايا أمثلة، عطيت لو بلون سامبل، بديت بالمقدمة لانترودكسيون. Pour certains، لاحظتوا أنني كنعاود السوجي، pour certains les parents qui ont atteint un certain âge ne doivent plus être pris en charge par leurs enfants, mais doivent être placés dans des maisons de retraite. Alors, quel est mon point de vue؟ عقلت قلنا ديك لا كيستيون اللي اوبليغاتوار، اللي هي سكون ابل لا كيستيون ريتوريك، واللي ديريكتومون في الديفلوبمون غادي نجاوب. في لو بلون سامبل عافاكم، ونعاودها 20,000 مرة وما كنقصدش من المعاودة، المهم أنني نتوما تفيكسيو لي هاد الشيء. في البلون سامبل الجواب على السؤال دائما كيكون في الديفلوبمون في الجملة الأولى، ماشي حتى الخاتمة. الخاتمة كنديرها في لو بلون دياليكتيك. الوغ دونك درت اسيدي لانترودكسيون، نمشي للديفلوبمون. شوفو الديفلوبمون خدمت بداك الوساخ. Je suis tout à fait contre ce comportement. أنا ضد هاد الكومبورتمون pour plusieurs raisons. Point. En effet, les parents sont un trésor dans notre vie. نبدل شي شوية لأنني يمكن قاد الوساخ نتاعي نقدر نتنن. Puis ils ont tout fait pour nous. Ils se sont sacrifiés et nous les remercions de cette façon à un âge où ils ont besoin de nous. Ensuite, notre religion nous ordonne de prendre soin d'eux quand ils deviendront vieux. Enfin, rien ne remplace la chaleur familiale. باش راني نخدم بالبريون، زوقت شي شويه في ديك الجمله الاولى. المهم نقدر نقول ونزيد دوزيام باراغراف الا قديت. مي certains veulent mettre، ولاني ما كنقولش الفكره نتاعي، mais certains veulent mettre leurs parents dans des maisons de retraite. D'une part, ils disent، وعلي كيقولوا ماشي انا، ils disent que l'homme et la femme travaillent actuellement et on n'a pas le temps de s'occuper de nos parents. D'autre part, ils disent que dans les maisons de retraite, les parents sont soignés par des médecins, ils sont bien nourris, on donne une grande importance à leur santé, etc. لا بغيت نزيدو ما بغيتش نزيدو، هذا راه كافي. ودزت لا كونكلوزيون. اون كونكلوزيون بحال عطيت فيها نصيحة، prenez soin de vos parents، تهلاو في الوالدين تاعكم.
quand ils deviennent vieux, parce que nous aussi nous allons devenir vieux, pour que Dieu nous donne le bonheur. باش الله سبحانه كيعطينا السعادة. هذا le plan simple. Plan dialectique. شوفوا l'introduction باينة déjà طويلة. بديتها بإشكالية بسؤال. Faut-il ou non mettre les parents une fois devenus âgés dans des maisons de retraite? Certains pensent que oui. Par contre, بالمقابل d'autres s'y opposent totalement. Y remplace à mettre les parents dans les maisons de retraite. C'est ce qu'on appelle un pronom, une anaphore لأنك ترمبلاسي باش منعاودش التكرار. Chacune des deux parties fonde sa thèse, c'est-à-dire كتبازا ديك الفكرة نتاعها اللي هي لا thèse sur des arguments, alors quels sont les arguments de chaque partie. عفوا هاد الاس حيدوها راني نسيتها سهوا، حتى في الليل العياشي شوية كيلعب، دونك بارتي حيدو منها اس. دونك هو السؤال مختلف تماما عن السؤال اللي كان عندي في البلان سامبل، لأن البلان سامبل قلت الوغ كيلي مون بوان دو في. هنا ما بقاش نقول كيلي مون بوان دو في، لأنني خصني نعطي جوج لي باراغراف ديفلوبمون، كل باراغراف كان خصو الفكرة نتاع اللي مع، والباراغراف الثاني الفكرة اللي ضد أو العكس. Développement. Ceux qui affirment qu'il faut les mettre dans des maisons de retraite fondent leur idée sur plusieurs arguments. En effet, d'une part, dans les maisons de retraite, on s'occupe mieux d'eux, car ils ont un médecin en surveille. المهم داكشي اللي شفنا الطابلو نتاع الوسخ. نقص السطر. Ceux qui sont contre, eux aussi, c'est-à-dire حتى هما, se basent sur plusieurs arguments. En effet, tout d'abord, c'est contre les valeurs humaines, car on les jette. هادي اللي جات حيدو عافاكم هاد ان تي، لان ملي كيكون غير شي مره كنغلط. دونك اون لا جيت حيدو ان تي، لان اون كتعني troisième personne du singulier. Comme des déchets dans ces maisons, puis ils ont tout sacrifié الى اخره. وندير ensuite la religion. المهم داكشي اللي عندنا. Ensuite notre religion nous ordonne de prendre soin de chez Dieu. Donc هنا نصحها prendre soin de، وهذه جات باش ما تبقالناش خطر تفيكسلنا في الراس كنديروها هكا. alors enregistrer ونرجع le gros plan. Alors ensuite notre religion nous ordonne de prendre soin d'eux quand ils deviennent âgés. وهنا دخلت واحد l'exemple مثال، راكم لاحظوا درت مثال واحد ومثال اللي تا واحد. ainsi dans le Coran اللي هو القرآن، Dieu ملي كنكتب Dieu دائما كنكتبها دي ماجيسكول وماشي اكس على لا فان، لان عندنا الله واحد لا شريك له، دونك دي ماجيسكول. Dieu nous ordonne de ne pas leur montrer même notre mécontentement، c'est-à-dire الله انه كينهانا كيعطينا امر ان ما يبينوش حتى اننا ما راضيينش عليه شي هضره قالوها. Enfin, rien ne remplace la chaleur humaine et le bonheur de vivre avec nos enfants et nos petits-enfants. Conclusion. لاحظوا دابا عاد كندير الرأي نتاعي. En ce qui me concerne, je suis contre le fait de mettre nos parents dans des maisons de retraite. D'une part, ce n'est pas une façon de les récompenser، c'est-à-dire هذه ماشي طريقة أننا نعطيهم نجازيهم بها. eux qui nous ont protégés هما اللي كانوا يحميونا طيلة الحياة نتاعنا واخا حتى كنكبروا. D'autre part, notre religion nous impose de bien les traiter. كتفرض علينا أننا نتعاملوا معهم مزيان quand ils deviennent vieux. Enfin, soyez sûrs que nos enfants vont nous traiter comme nous avons traité nos parents. C'est-à-dire كونوا متيقنين أن أولادنا غادي يتعاملوا معنا كما حنا عاملنا الآباء نتاعنا. دونك هذا هو كمثال. نتمنى على الله تكونوا توفقتوا، وشكرا جزيلا على الكلمات الطيبة نتاعكم في حقي. صراحة والله إذا هذا واجب كنحس راسي أن عندي واجب ليكم، خصني نخدم معكم. يا ربي تنجحوا ونفرحوا كاملين، وشكرا جزيلا على انتباهكم، وإلى اللقاء في صحيح آخر إن شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. المرة الجاية إن شاء الله نديرو أكاديمي أخرى إن شاء الله.